ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. بىر نەچچە كۈننىڭ مابەينىدە، مۇشۇ نەچچە كۈننىڭ ئارىسىغا، بىر 2-3 ئاي بولدىمۇ، 5-6 ئاي بولدىمۇ، مۇشۇ ئىندىجېنس پىپل توغرۇلۇق خەلقىمىزنىڭ ئوتتۇرىدا يامان جىق تالاش-تارتىش بولۇۋاتىدۇ. خەلقىمىزنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلۈپ، مۇشۇنداق ئۆزىنىڭ تەقدىرى ئۈچۈن ئىزدەنگەنلىكىگە رەھمەت ئالدى بىلەن. لېكىن بۇ مەسىلىدە مەقسەتلىك قىلىۋاتقانلارمۇ بار، مەقسەتسىز قىلىۋاتقانلارمۇ بار، توغرا قىلىۋاتقانلارمۇ بار، خاتا قىلىۋاتقانلارمۇ بار. بىراق بۇنىڭغا مېنىڭ بىر، ھەممىسى بىر قول قويۇش، رابىيە قادىر قول قويۇپتۇ دېگەن بىر گەپ ئوتتۇرىغا چىقىپتۇ. مەن 2005-يىلى تۈرمىدىن چىقتىم. 2007-يىلى تېخى تۈرمىدە مەن 18 ئاي باستۇرۇقتا يېتىپ چىققان ئادەم مەن. 6 يىل تۈرمىدە يېتىپ چىققان ئادەم. تۈرمىدىن باستۇرۇقتا يېتىپ چىققان ئادەم تېخى 5 يىل، 6 يىل ئېسىگە كېلىش، خېلى جىق بىر نەرسىنى ئۆزلەشتۈرۈش ئاسان گەپ ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە مەن چىققان ۋاقتىمدا ھەر قانداق چوڭ زىيالىي بولسىمۇ، بىر ئېغىز ئىنگلىزچە تىل بىلمىگەندىكىن، بۇ يەرنىڭ ئەھۋالى، خەلقئارانىڭ ۋەزىيىتىنى چۈشىنىپلا، ھازىرلا چۈشىنىپ كېتىشى ناتايىن. مۇشۇنداق بىر دەۋردە مەن چىقىپلا ئىشقا چۈشتۈم. مەن ئالىم سېيىتوف قانۇن بىلىدۇ، قانداق بولمىسۇن بىر ۋەتەنپەرۋەرنىڭ بالىسى دەپ، مەن ئالىم سېيىتوفنى ئۆزۈمگە تەرجىمانلىققا ئەكەلدىم. ئادۋوكاتلىق ئوقۇپتۇ، قانۇن مەكتەپتە ئوقۇدى دەپ. شۇ ۋاقتىدا يۈەي چارپىدا نۇرى تۈركەلمۇ بارتتى. ئۆمەر قاناتمۇ ھەمكارلىشاتتى، بىللە ئىشلىدۇق. 2007-يىلى لۇيسا خانىم NEDدىن بىر رېپورتېر قىلىدىغان بىر ئادەمنى كىرگۈزدى بىزگە. 5000 دوللار ئۇنىڭغا بېرىپتۇ، 50 مىڭ دوللار تەستىقلاپتۇ. بىر توپلام دوسيا يازىدۇ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئۇيغۇرلارنى ئىندىجېنس پىپل دەپ يوللاڭلار دەپ، مۇشۇنداق بىر نەرسە قىلىپ بەرسۇن، مانا بىز ياردەم قىلىمىز دەپ كىرىپتۇ. ھەم بۇنىڭغا بىزنىڭ ئەتراپىمىزدىكى بالىلار ناھايىتى خوش بولۇپ كەتتى. چۈنكى مەن ئۇلارنى زىيالىي، ئىنگلىزچە بىلىدۇ، خەلقئارا سىياسەتنى بىلىدۇ دەپ تونۇيمەن ھەم ئىشىنىمەن. مەن تۈرمىدىن تەشنالىق بىلەن چىققان چەت ئەلدىكى ئۇيغۇرلار مۇشۇ ئۇيغۇرنى ئازاد قىلىدۇ دېگەن ۋەتەننىڭ ئىچىدە ئاشۇنداق ئارزۇيىمىز بارتتى. لېكىن مەن شۇنداق بولسىمۇ ئۇنىڭغا دەرھال ماقۇل دېمىدىم. بۇ ئىندىجېنس پىپل دېگەننى مەن تازا بىلىپ كەتمەيدىكەنمەن. ئەمدى كىتابلاردا ئوقۇغىنىم بىلەن بۇنىڭ خەلقئارالىق سىياسىي ۋەزىيىتىنى مەن ئۇنى بىلمەيمەن. مەن يولدىشىم سىدىق ھاجىدىن سوراپ باقاي دېدىم. سىدىق ھاجىغا كەلسەم، بۇ بىر ئىپتىدائىي مىللەتنىڭ ئىشى. بىز دۆلەت قۇرغان، مەدەنىيەتنى تۇرغۇزغان بىر مىللەت. بۇ بولمايدۇ، بۇنىڭ ئارىسىغا كىرمەڭلار ھەم ئۇنى يازماڭلار دېدى. دېگەندىكىن مەن ئەتىسى بېرىپ، شۇ ۋاقتىدا رۇقىيە تۇردۇش كانادادىن كېلىپ ماڭا تەرجىمانلىق ۋە كاتىپلىق قىلىۋاتقان ۋاقتىتى. مەن رۇقىيە تۇردۇش تەرجىمانلىق قىلىپ بەردى، كاتىپ بولۇۋاتقان ۋاقىت ئاشۇ دېدى، ئەشەن تۆپىسىدە بار. بۇنى رەت قىلدىم. سىدىق ھاجى مۇشۇنداق دەيدۇ، بولمايدىكەن دېدى. شۇنىڭ بىلەن چىقىپ كەتتى. NEDدىكى لۇيسا دېگەن خانىم مەندىن ناھايىتى جىق خاپا بولدى. ئالىم سېيىتوف خاپا بولدى. ئالىم سېيىتوف ناھايىتى قاتتىق تالاشتى بىز بىلەن. راست، ئاشۇ رۇقىيە تۇردۇشنىڭ دېگىنى. تا ساۋاتسىز دېيىشتى، ساۋاتسىزدىن ساۋاتسىزغا سەپ كەتتى مېنى. مۇشۇ ساۋاتسىزلىق قىلىۋاتىسىز مۇشۇنىڭغا دەپ. مەن بۈگۈن بۇنىڭدا بىر قول قويدى رابىيە خانىمنىڭ دېگەن بىر گېپىنى ئاڭلىدىم. مەن ئۇيغۇرنىڭ مۇستەقىللىقى ۋە ئۇيغۇر خەلقىنىڭ قۇتۇلىدىغان ئىشىدىن باشقا ھېچقانداق نەرسىگە قول قويمايمەن. شۇنىڭغىمۇ تېخى نەچچە كۆرۈپ، نەچچە تەكشۈرۈپ، ئاندىن كېيىن قول قويىمەن. مەن ھېچ نەرسىگە قول قويمىدىم. مەن بۇلارغا ئىشەندىم. بۇلار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قانۇنىنى ئېلىپ كۆرۈپ، مۇشۇنداق ئىشلارنى قىلىدۇ، رېپورتلارنى شۇنداق يازىدۇ دەپ ئىشەندىم. چۈنكى مەن ئىنگلىزچە بىلمەيمەن، مەن تىل بىلمەيمەن. بۇلارمۇ بىر ئۇيغۇرغۇ، بۇلارمۇ ئالدىنقى سەپتە ئۇيغۇر ئۈچۈن ئىش قىلىۋاتقان بالىلارغۇ دەپ قارىدىم. لېكىن مەن ئۇ تىبەت ياق دېگەن بىر نەرسىگە ئۇيغۇرنىڭ بېرىپ بۇنداق نومۇس قىلماي ئىمزا قويۇپ ماقۇل دەيدىغانلىقىنى ئويلاپمۇ باقمىدىم. ئەمدى شۇ ۋاقتىدا بىر رېپورت چىقىرىپتۇ. مەن ئىنگلىزچە بىلمىگەندىكىن رېپورتىنىمۇ كۆرمىدىم. ئاڭلىسام، تۆت ئادەمنىڭ قولى باركەن دەپ ئاڭلىدىم. مەن ھەرگىز ئىمزا قويمىدىم. ئەگەر ئۇلار مېنىڭ ئىسمىمنى ئاشۇنداق كىرگۈزۈپ قويغان بولسا، ئۆزى خالىغانچە، مەن ئۇنىڭ سۈرۈشتىسىنى قىلىمەن. بۇ ئىشنىڭ ئاشۇ ۋاقتىدىكى ئەڭ مەسئۇل ئادىمى ئالىم سېيىتوف. چۈنكى پۈتۈن پروجېكتنىڭ ھەممە ئىشىنى قىلىۋاتقان ئادەم ئالىم سېيىتوف. ئالىم سېيىتوف قانۇندا ئوقۇغان، ئادۋوكاتلىقتا ئوقۇغان ئادەم مۇشۇنى بىلىپ ئىش قىلىش كېرەك ئەمەسمۇ؟ ھازىر رادىيونىڭ باشلىقى، ئەگەر ئالىم سېيىتوف مۇشۇ خاتانى قىلغان بولسا، بۇنىڭدىن بۇ خاتانى سۈرۈشتە قىلىش كېرەك. بۇ بىر. ئىككىنچى، مەن قول قويمىدىم. ھەم قويمايمەن ئۇنداق نەرسىگە. ئىندىجېنس تىبەت ياق دەپتۇ دېسە، مەن بېرىپ قول قويامدىمەن؟ مەن ئۇنچىلا دۆت ئەمەس. مەن سودىگەر. سودىگەرلەرمۇ ئانچە دۆت بولمايدۇ. ئەمدى يېقىندا ئۆمەر قانات ئەپەندىم بىلەن دولقۇن ئەيسانىڭ ئىندىجېنس پىپل دېگەنلەرنىڭ يىغىنىغا قاتنىشىپ، ئۇنىڭدىن ھەيران قالدىم. 2016مۇ، 2017مۇ ئېسىمدە يوق. ئاشۇ رەسىمدە ئۇلارنىڭكى ئاشۇ يىغىنغا قاتناشقان رەسىمىنى كۆرۈپلا مېنىڭ ئاچچىقىم كەلدى. بۇلار نېمىشقا بۇنىڭ ئارىسىدا يۈرىدۇ دەپ. مەن ئاشۇ 10 نەچچە يىل جەريانىدا بىر قېتىممۇ ئىندىجېنس دېگەننىڭ يىغىنىغا مەن قاتنىشىپ باققان يېرىم يوق. چۈنكى ئۇنىڭ تىبەتنىڭ رەت قىلغانلىقىنى مەن ئاڭلىغان. مەن ئۇنى ئۆزەمنىڭ ئەتراپىمدىكىلەرگىمۇ دەپ قويدۇم. بۇلارنىڭ دولقۇن ئەيسا بىلەن ئۆمەر قانات نېمىشقا قاتناشقاندۇ؟ نېمىشقا بۇ يىغىنغا قاتناشقاندۇ؟ نېمە سەۋەبتىن قاتناشقاندۇ دېسەم، ۋاي مۇشۇنداق خەقنىڭ ئاۋازىنى ئۆزىمىزنىڭ ئاۋازىمىزنى ئاڭلىتىمىز دەپ قاتنىشىپتۇ دېدى. ئەمدى كېيىن ئۇقسام، بۇلار ھەتتا ئىمزا قويۇپ، ئىندىجېنس پىپل دېگەننىڭ قاتارىغا كىرگەنلىكىنى ئاڭلىدىم. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىشتا مېنىڭ قول قويۇپتۇ دېگەن گەپ يالغان. مەن قول قويمىدىم. بۇ ئىشتا مۇتلەق خەۋىرىم يوق. مۇشۇ تالاش-تارتىش بولۇۋاتقاندىمۇ مەن ھەيران قېلىپ، گاڭگىراپ، سۈرۈشتە قىلىپ ئۇقتۇم بۇ ئىشنى. مەسىلىنىڭ ھەممىسى مۇشۇ شۇ. ئۇنىڭدىن ئارتۇق نەرسىنى مەن بىلمەيمەن. ئەگەر جاۋاب بەرسە، مۇشۇ زىيالىيلار ئاشۇ بىلىپ تۇرۇپ، نېمە ئۈچۈن مۇشۇنى قىلدى، مۇشۇنىڭغا جاۋاب بەرسە بولىدۇ. ئەمدى سۈرۈشتە قىلىۋاتقان بالىلار دەرھال بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا خەت يېزىپ، بۇنى مۇشۇنىڭدىن چىقىرىۋەتسە بولىدۇ. ئەگەر راست مۇستەقىل، ئاشۇ يەرلىك مىللەت دېگەن، لېكىن مەن يەرلىك مىللەت دېگەن گەپنى دەيمەن، داۋاملىق دەيمەن. مەن دەۋاتقان يەرلىك مىللەت، خەلققە دەۋاتقان يەرلىك مىللەت دېگىنىم، بۇ ئىندىجېنس دېگىنىم ئەمەس. مەن ئاشۇ يۇرتنىڭ ئىگىسى، ئاشۇ دۆلەتنىڭ ئىگىسى، ئاشۇ زېمىننىڭ ئىگىسى دەپ دەيدىغان يەرلىك مىللەت. ئۇما فرانسىيەلىكلەر ئۆزى بىز مۇ يەرلىك مىللىتى دېگەندەك، قازاقىستان، قىرغىزىستان بىز ئۆزىمىزنىڭ زېمىنى مۇ يەرنىڭ، مۇنداق دەپ دەيمەن مەن. لېكىن مەن ئۇ ئىندىجېنس دېگەن خەلقئارالىق ئۆلچەم بىلەن كىرىپ ئۇنداق گەپنى قىلغىنىم يوق، ھەم ئۇنداق دېمەيمەن. مەن ئاشۇ يۇرتنىڭ ئىگىسى دېگەن بۇ يەرلىك گەپنى مەن ئىشلەتتىم. ئىشلەتسەممۇ مەن توغرا ئۇسلۇب بىلەن ئىشلىتىپ كەلدىم. شۇڭا مەن قول قويمىدىم ھەم قول قويمايمەن. قول قويدى دېگەن يالغان گەپ. ئەگەر مېنىڭ نامىمدا ئىسمىمنى كىرگۈزۈپ قىلغان بولسا، مەن بۇنى سۈرۈشتە قىلىمەن. مېنىڭ بۇ ئىش بىلەن ھېچقانداق ئالاقەم يوق.